سلام سلام جايس لو ما عنتي بفولي حدا قاشا حيزولكم قريبا له قاشانا أول كعبيت سمنا مالتون أب بيرسونال ديفلوبمنت نوح لمدن تمكرن زلون كمون بعلوانان سيون تكال ماين شيفت أكاديمي أصلت أنن أما خارن أيت تسفهم كي اللستايو مسؤول حاتصير صان حيت كنقبرينا سناي مكتال تعنا هبلي أيت تسفهم كي اللستا قاشا يسلزقون كا أزي مسجن كم بقص خوننا تكالكم ماين شيفت أكاديمي معاز تمسريتهم انتهي رأن علامان حيزي وزنكاس أغسله اسكي بزن جمر يغني لي كبر حاو gazetanya برحي غزائي بشم سمعتنا خاب بخمس كني دلي بشم ماين شفت أكاديمي كمتي عمتوي كم زغلص كبر حاونا شمي تسفا ميكائيل دستاي بحال ماين شفت أكاديمي أسلطانن ممهرن أمخارن إيه مالتيو أبستفلالي عبدتات ما بتلاقي أول كسبنا نعبالن تمرتن سنة لبنان نخبابي عسرت خلط عمتات ناي ممهارن ناي مسلطانن ناي ممهارن لمدلن مالتيو بتعمل كابلبي كمسكين يدلي لازم مدب سلازع عدم كأننا مالتيو ماين شفت أكاديمي اسكاب حجي نستفل عليه محبرة سبنا سلطانان تمرتن ممهارن مهاب كاب نجمر قدم 4 عامات وسنت زخونو مدبات ناي زومن ناي جوجل ميتن كم زيهم بسولو تمرتن سلطاناتاتن سبات عرس رخبتهم نخفتشو نخفلطو استفل علينا من نقاح من قحوحتا نفترو المدباتنا ادالنا صنينا اينا بسرعه دما تمرتن سلطانان مهاب زجمرنا له دقي حدا عامت صاني تلنا مالتيو سلازي ماين شفت أكاديمي دما وانا علامو لمحبرسبنا اخول زخونه وسناي زخونه ابهيوتو نفس رخبتو رخيبو ناي زمننا ناي مبل 21 كفله زمن معره مس بلصنت زدليو درجه نابران هيوتن كمعبل محبرسبنا تمرتن سلطانان كرخبول زخل بفولي مبل 21 كفله زمن زمتن وي دما زمطاطن وسان زخونه تمرتاتن سلطاناتاتن إلون ما فوليات كلاتاتن سكيلسن كرخول زخل منجدي علامة حيزنا ناي ممهار من سلطاننا قصلنا نركب ناي ممهار مالتيو اوكي بتعم صبق ابز حجي وان ماين شيفت أكاديمي انت عينت اغلغلوتات يونها بزركب مالتون سبات باكال يكون باونلاين نا ماين شيفت أكاديمي متيوم انت عينت اغلغلوتات يوم كرخو زخلو ماين شيفت أكاديمي اسكاب حجي اب استفلاليو مالتون سيرفيسات ويدما اغلغلوتاتن نهبنا نركب كابتوم انوم زلنا تمرتاتن اغلغلوتاتن كعا نعبيتن هصاونتن اب كلتي كاتيجوري تمرتن سلطانان نهبنا نركب مالتيو نعبيتي اب سنه لبونا ويكا سايكولوجي تصادما اب ناي ولقاو معباله سلطاناتن تمرتاتن ممخارن إلون دما كلتات سبيشال ويكا سوفت سكيلز نولو ناي نستفلالي ليفلات نستفلالي درجاتات ناي قانقا انجليش إلون دما ناي فاينانشال بالحي ودما ناي سنه قطبا امرارحان محدران تمرتن سلطانان مالتيو بتوسخي مسرتاوي مباطاوي ناي كمبيوتر كلاتاتن ناي جرافيكس ديزاين ناي إلون دما ناي فوتو ناي فيديو إديتينج اغلغلتات عبيتي هو هاو بتوسخ دما ناي زمننا بلس زخونه تمرتن سلطانان باغباو محبرسبنا سكيل كوستو ناي ديجيتال ماركتينج ويكا ناي سوشيال ميديا ماركتينج عابي تمرتن سلطانان اب ماين شفت أكاديمي ناتوهاو يركبو مالتيو هزاونت دما مباطاوي ناي كمبيوتر كلات دما كورس ناي انجليش قانقا بتوسخ دما نقلعو خناياديوم ناي ابومن كلاتات قانقا تግርኛ باغواو نخمعبلو ناي تግርኛ قانقاون ناتوهايبر يركب ماتيو ناي كمبيوتر ناي كالتون ناي انجليش كلاتات بزدلي ومولدي مسارات مالتي سلازي ابزم اغلغلوتات سيوم بتقلالا ناب كوابي 8 عبيت عودتات تفرت كيرو ماين شفت أكاديمي ناتنقسقس يركب ممهرانا نزي تمرتن سلطانان باغواو قدمه دلونت كيرم اب استفلالي تكالاتن وي دما مسرحاتن لمد زلوم اسلطن انتن امخارتن كوينوم نمحبرسبنا نهبنا نركب بحبرا مالتيو ماين شفت أكاديمي كساب حجي باكال يكون باونلاين نخندي زاخل وغناتيو تمرتن سلطانان هيبو زلو فلاي دما اتوم تمرتن سلطانان زوصلو وغنات دحري زوصلوم كورسات اب هيوتهم استرأي لوطي بخمي اخا تገልጾም ابزي ناي مايند شيفت أكاديمي بزياده دما مسكاب حجي بزلو يكاسكا
ኣብዚ ሕዚ ሰዓት በፂሕና ዘለና ንዝሓለፉ 4 ዓመታት ናይ ምልማድ እቲ ኮርስታትን ትምህርታትን ክወሃበሉ ዝኽእል መንገድታትን መድረኻትን እናፈጠርናሉ ዝፀናሕና በተለይ ድማ ብቲ ናይ ኦንላይን ቴክኖሎጂ ማሕበረሰብና ካብ ዘየድሊ በለካ ለኽዐካ ናብ ኣገልግሎት ትምህርትን ስልጠናን ዝኾነሉ መንገዲ ምሃብ ካብ ንጅምር ናብ ከባቢ 2500 ዝኾኑ ቁፅሪ ታርጌት ሂት ጌርና ኢና ወይ ድማ ወቂዕና ኢና ማለት እዩ። ወይ ድማ ተጠቀምቲ ዝኾኑሉ ንክመሃሩሉ ኣገልግሎታት እናተዋሃቡ ፀኒሖም እዮም። ብስርዓት ተመሃሮ ድማ ነቶም ኮርስታት ተቐቢልና ብኣግባቡ ንክመሃሩ ዝገበርናዮም ድማ ብዝተፈላለየ ዓይነት ኮርስታት ናብ ከባቢ 200 ዝኾኑ ተመሃሮ ካብ ዓበይትን ካብ ኣናእሽተይን ወይ ድማ ካብ ህፃውንትን ክኾኑ ክኢሎም ሕጂ እውን እናወሰኸ ይርከብ ኣሎ ማለት እዩ። እዚ እቲ ናይ ዝሓለፉ ናይ ሰሚናራት ኣገልግሎታት ዝወሃበሉ ካብኡ ድማ ናብ ስሩዕ ናይ 4 ወርሒ 5 ወርሒ ድማ ብተመጣጣኒ ዝኾነ ዋጋ ክፍሊታቶም ከፊሎም ስልጠናታቶም ትምህርታቶም ክወስድሉ ዝኽእሉ መንገዲ ኣዳሊና ምሃብ ካብ ንጅምር ደጊም ናብ 1 ዓመት ኮይኑ ኣሎ ማለት እዩ። ኣብ መወዳእታ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮይኖም ነዚ ቪድዮ እዚ ይከታተሉን ዘለዉ ወገናት ትሕልፎ መልእኽቲ እንተሃልዩ ዕድል ክበካ እሞ በዚ ክንእክል ኣብ መወዳእታ ከመሓላልፎ ዝደሊ መልእኽቲ ነዚ ትምህርትን ስልጠናን ዝተፈላለዩ ሰባት ክመርፁ ተለዉ ዝተፈላለዩ ኣካዳሚታት ዝተፈላለዩ ናይ ስልጠና ማእኸላት ክርኢ ተለዉ እንታይ እዩ ዝወሃብ ዘለዎ ነብሰ ርኽበት እንታይ እዩ ውልቃዊ ምዕባለ ስልጠናታት እንታይ እዮም ዝጠቕሙና ናይ ስነ ልቦና ትምህርትታት እንታይ እዮም ዝጠቕሙና ከመይ ጌርና ካብ ዘለና ዓዘቕትታት ናይ ኣመለኻኽታ ናይ ትሕተ ኣረኣያታት ብኸመይ ንወፅእ ቁጠባና ከመይ ነመሓይሾ ዓላማታትና ከመይ ናብ ዝለዓለ ደረጃ ነብፅሖም ዝተፈላለዩ ዓውድታት ብኸመይ ጌርና ፍሉያት ቅደታትን ስልጠናታትን ክንወስድ ንኽእል ኣብ ምንታይ ዝብል ነገር ኣተኩሮ ምግባርና ብሉፅ ዘብለና እዩ። ምክንያቱ ኣብ ዘየድልዩና ዝተፈላለዩ ማሕበራዊ ድሕረ ገጽ ብኣግባቡ እንተጠቒምናሉ ንብዙሕ ጠቓሚ ነገር ይውዕል እዩ። ብኣግባቡ ተዘይተጠቒምናሉ ግን ጎዳኢ እዩ ከምቲ ንፈልጦ ማለት እዩ። ስለዚ ንዝጠቕመና ነገር ነውዕለሉ ከምዚኦም ትምህርታትን ስልጠናታትን ምሕራይ ኣይንረስዕ ብዝያዳ እንጠቐመሉ ዝብል መልእኽቲ ክሕልፍ ይደሊ። በዛ ኣጋጣሚ እዚ ኣብ ዝተፈላለዩ ዓድታት ኣብ ኤውሮጳ፣ ኣብ እስራኤል፣ ኣብ ካናዳ ኢሉ እውን ድማ ዩኤስኤ ኣብ ኣፍሪካ ትርከቡ መደብ ማይንድሽፍት ኣካዳሚ ንትገብርዎም መተባብዒ ምንቅስቃሳትን ኢሉ እውን ድማ ኣገልግሎትናን ትምህርትናን ክባፃሕ ትገብርዎ ምንቅስቃሳትን ካብ ልቢ ክነመስግን ንደሊ። ማሕበረሰብና ብሓበራ ኢድኒ ተተሓሒዝና ናብ ዝለዓለ ብራኸ ነብፅሓ ዝብል መልእኽቲ ይሕልፍ የቐኒየለይ። ጠጥዕሙ ሰናይ ግዜ የቐኒየልና። ቴንኪዩ ክብረት ይሃበለይ ኣዘይ መስግን ኣሰልጣንን ኣማኻርን ከምኡ እውን በዓል ዋናን ሲኦን ትካል ማይንድሽፍት ኣካዳሚ ኣይተስፋ ሚካኤል ደስታ ንዝነበረና ፃንሒት ከመስግን ይፈቱ። ክቡራት ተመልከቲ ከምቲ ዝተገለጸ ማይንድሽፍት ኣካዳሚ ልክዕ ከም ሽሙ ኣእምሮኹም ንሓንሳብን ንሓዋርን ሽፍት ትገብርሉን ሂወትኩም ዘማእዝኑ ስነ ሓሳባት ትረኽብሉ ማእኸል መሰልጠኒ ወይ ድማ ቤት ትምህርትኹም እዩ። ኣብዚ ትካል እናመጻኹም ብኣካል ይኹን ብኦንላይን ብዝመረፅኩሞ ግዘን ሰዓትን ዝደለኹሞም ኮርሳት ትምህርታት ክትወስዱ ትኽእሉ ምዃንኩም ክንሕብር ንፈቱ። ካብዚ ብተወሳኺ ቤተሰብ ማይንድሽፍት ኣካዳሚ ንምዃን ኣብ ኩሎም ፕላትፎርም ማለት እውን ፌስቡክ፣ ቲክቶክን ካልኦትን ላይክ፣ ሸር፣ ፎሎ ብምግባር ቤተሰብ ክትኮኑ ትኽእሉ ምዃንኩም ክንሕብር ንፈቱ። ኣድራሻ ኣብ ታሕቲ ክነቐምጠልኩም ኢና። ቴንኪዩ ባባይ